قرآن مجید کرن پنن گرن مز تلاوت قرآن ان پنن گرن مز قرآن مجید نور ان پنن گرن مز قرآن اخ چیز کرن پنن زندگی مز قائم تو دائم یت صحابہ اس لکھن یت حسن بصری اس فرماون رحمت اللہ تعالی یت گرس مز قرآن آس پرن یوان تت گرس مز آسان فرشتہ نازل گژھان فرشتن ہز رحمتک مسائل آسان اور یت گرس مز قرآن مجیدک مسائل آسان پرن یوان کہ تت شیطانن ہند بسیر آسان تت جنیاتن ہند مسائل آسان اور یہ وجہ ام پتہ نفر گژھان صرف پیرن فقیرن نش ام پتہ نفر گژھان صرف فقیرن نش اور آج صحیح العقیدہ نفر تھی پنس پانس اس ونان اہل الحدیث معمولی زکام معمولی ساس معمولی گرس مز کھانا چیز یہ دستی وتان بہت گھس فلانس میں دی سفوق بہ گھس فلانس میں دی سفوق یہ قرآن گرس اندر یمس توحید آمت تمس یہ تران فکری قرآن میانس گرس مز قرآن میانی زندگی ہند اخ انتہائی اہم مسئلہ میانس گرس مز یہ کیسا اگر کھانا معمولی مسئلہ پیوس کھانا مسئلہ یہ درپیش قرآن میانس گرس مز نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم زندگی اتر اس نش گواہ کہ ابو داود حدیث مبارک کہ رسول کائنات صلی اللہ علیہ وسلم سم ساتن کا مشکل مصیبت فرمان تم دستی نماز زرق پران کیا نسل کے قرآن سانہ خاطر بہتر کہ